جیہڑیاں رونقاں لگنیاں، او ہفتے بعد ہی لگنیاں، اتھا لگنیاں نا، ٹاپ نیاں لگنیاں۔ وکی پتہ نہیں کہہ رہیا آ۔ ٹماٹر تے سیب۔ ہن اساں کی پہلے سوں تھوڑی جی زیادہ عوام نظر آئی رہی ہے۔ لائناں اتھا لگیاں ہوئیاں۔ عوام ساری امب فروٹ گھننے وچ مصروف ہے۔ سیب کس طرح؟ سیب 200 روپیہ، ڈڈیال 300 ہے، ادھر 200۔ تو تھوڑی جی اگے ہور لگے جاسو تو 100 روپیہ ہوئی جاسی۔ لدی وی آئی ہے گڈی، لدی وی آئی ہے۔ کلو دیو نا سیب، خراب نہ پئے، نہیں تے گھروں ہی واپس ہوئی جاسی۔ تے پرونا لگی رہیا، تے ہن خان صاحب اتھا جلساں، تے رخمانی گھنساں، تے اس نا ریٹ وی سناساں۔ اتھا خان صاحب نا رخمانی بالکل فریش اور تازی ہے۔ بازار چ رخمانی سو ملنی نا سیم ٹو سیم، اے رخمانی اس طرح ہے۔ اے ہے کہ بازاراں نے ریٹاں سو کافی گنجائش ہے۔ 300 روپے کلو۔ 300 روپیہ کلو۔ آلو بخارا بھی 300۔ تے بازار چ ایہہ بکنا پیا 400 روپیہ۔ آلو 300۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ کافی دیہاڑیاں سوں بعد اج موسم صاف ہویا ہے، دھپ نکلتی ہے۔ دھپ نکلنے ساتھ ہی بھڑاس ہوئی گیا، باہر کھلن کا نہیں ہونا ہے، تاں باہر اچھو تاں پسینہ چو چو جانا ہے۔ جسا میں گیا ہوا اس ویلے، کیونکہ موسم ہی ایہا جیا تاں اس موسم وچ بھڑاس ہی ہوسی ہے۔ باقی گاں ساڑی بدھی ہوئی ہے، اسی اساں چرا شرا بایا سی تے اے وی کھائی پی نا تے کھلتی ہوئی ہے تے آرام کری رہی ہے۔ تے باقی اج جمعہ، سبھاں سوں پہلے تساں کی جمعہ بہت بہت مبارک ہوئے۔ روز بارشاں ہونے نی وجہ سوں باڑی چ گھاہ دستی بدھیا۔ پچھلے جمعے سوں چیک کریا سی، اتھا گھاہ نکا نکا سی، تے اج تک ہن ماڑے قدر اٹھا ہویا وا۔ قد وی 6 فٹا ہویا وا اس طرح۔ تے بیر چ وی گند ہی پیا ہویا۔ اے ہن ظاہر ہے کپیا تاں پھر مولی ایسی ہے۔ تاں اساں آنے ہور 10، 15 دیہاڑی گزرن۔ تاں پھر اس گھاہ کی کڈیا جائے۔ تے اسی کی سکایا جائے۔ کیونکہ بعد ہی اساں کرساں تاں پھر اے مولن گیا۔ اگر مولیا گیا تاں نکا نکا مولسی ہے۔ تاں باقی اگر تساں کی گرائیں محلے نی صورت حال چیک کرانا، اتھا وی سیم ٹو سیم سسٹم ایہی ہے۔ جس طرح بیر آیا، اتھا وی گھاہ ہی گھاہ آیا، ڈنگر پھرنے رہنے، تاں پھر وی صورت حال سیم ٹو سیم ایہی ہے جیہڑی اتھا بیرے وچ ہے۔ اگے کافی لیٹ ہوئے ہیں، جلنے ہیں گھر، نماز جمعہ نی تیاری کرنے ہیں، تاں پھر سے ملنے ہیں۔ فائنلی اساں موٹر سائیکل پر بیٹھے ہیں تے آئی گئے ہیں خادم آباد بازار۔ بازارے چ رونقاں لگیاں ہویاں، عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھنے واسطے۔ اج اساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا ہے پچھلے جمعے نی نسبت۔ پچھلے جمعے دا رش نہ ہونے نے برابر سی ہے اتھے۔ موٹر سائیکل اساں اپنا برانڈے نے نیچے کھلایا ہے۔ اگے جگہ اج اساں کی پھر کون ملی ہے۔ اج وی جگہ اساں کی برانڈے نے نیچے ہی ملی ہے۔ اج اساں کافی زیادہ لیٹ وی ہوئی گئے ہاں۔ اساں اپنی طرفوں تے جلدی ہی نکلتے ساں، تاں اتھا پہنچے ہاں تاں پتہ لگا واقعی اساں لیٹ ہوئی گئے ہاں۔ عوام دورو دور جائی رہی ہے مسجد وچ نماز جمعہ پڑھنے واسطے۔ اج کافی زیادہ گڈیاں وی آئیاں ہویاں، پاپے وی آئے پھیریاں والے۔ زیادہ اساں کی امب ہی نظر آئی رہیا، اور کوئی گڈی اساں کی خاص نظر کونی آئی رہیا۔ جدھر ویکھسو نا تساں، ادھر اساں کی امب ہی نظر ایسی ہے اور پھلاں نا بادشاہ ہی نظر ایسی ہے۔ پاپے لگے، او وی امب بیچی رہے، تے اتھا جیہڑیاں گڈیاں آئیاں، او وی امباں نیاں آئیاں۔ پچھلی واری ایسی ہے کہ آیا سی ہے کیلا، پر اس واری ہے کہ کیلا کونی آیا، گڈیاں ساریاں امباں نیاں آئیاں۔ رونقاں لگیاں ہویاں۔ پھلاں نا بادشاہ آیا، ماشاءاللہ، اے امب دینوں ڈفرنٹ آیا۔ وائٹ چونسا اساں کی اج گھٹ نظر آئی ہے۔ ویسے اساں جب ملنا اور وائٹ چونسا ہی ملنا ہونا، اس تو علاوہ کوئی نہیں ملنا۔ تاں او پار گڈی ہے، اسی اساں کی کچھ ڈفرنٹ ورائٹیاں نظر آئی رہی ہیں۔ آلو بخارا، آڑو، امب اور خوبانی، ماشاءاللہ جی۔ اتھا ہے کہ تھوڑی ڈفرنٹ ورائٹی ہے۔ باقی ساریاں گڈیاں پر سیم اک ہے ورائٹی ہے، او ہے امباں نی۔ بازارے چ رونقاں لگیاں ہویاں، عوام آئی رہی ہے بڑے بڑے دوروں اتھا نماز جمعہ پڑھنے واسطے۔ نہ صرف خادم آباد نی عوام آئی رہی ہے، بلکہ بلتھی سوں، انکر سوں، گنچور سوں، خادم آباد سوں اور چھترو سوں وی اتھا عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے۔ ماشاءاللہ تساں چیک کرو، رونقاں لگیاں ہویاں جی بازارے وچ۔ عوام دورو دور جائی رہی ہے جامع مسجد خادم آباد نماز جمعہ نی ادائیگی واسطے۔ فائنلی نماز جمعہ اساں پڑھی تاں آئی گئے آں جمعہ بازار۔ ماشاءاللہ تساں بازار نیاں رونقاں تکو ہے جی۔ جمعے سوں بعد یہ جیہڑیاں رونقاں لگنیاں، او ہفتے بعد ہی لگنیاں، اتھا لگنیاں نا، ٹاپ نیاں لگنیاں۔ جمعے سوں پہلو تاں اساں کی اتھا بندہ نظر کونی اچھنا، پر جمعے سوں بعد رش ہوئی جانا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوئے۔ اسا مسجد ہی پڑھیا نے نا؟ خیر مبارک۔ 500 نے 3 کلو، 500 نے 3 کلو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آپ کا نام کیا ہے آپ کا؟ راشد شبیر۔ راشد شبیر۔ امب سستا ہوئی گیا۔ 500 3 کلو، 500 3 کلو، 200۔ اج امب سستا ہو گیا جی۔ مبارک ہوئے جی۔ اساں کی کوئی گڈی نویں نظر آئی ہے۔ وکی بھائی کہہ رہا ہے۔ ٹماٹر تے سیب۔ مناسب ریٹ ہی نا؟ کس طرح آ؟ سیب کس طرح آ؟ سیب 200 ہے، پھر ٹھیک ہے۔ ویسے 300 دے رہے نا۔ کیا حال ہے جی؟ ویسے بازارے 300 ملنا ہے، پر یہ ہے کہ گڈی روڈ تک 200 روپیہ کلو ملی جاسی۔ ماشاءاللہ جی، بازارے رونقاں لگیاں ہوئیاں۔ بابا اس ویلے بزی ہے، عوام کی ٹماٹر اور سیب دینے وچ۔ گڈی نا فل بھری ہوئی ہے، لدی بھی آئی ہے گڈی، لدی بھی آئی ہے۔ واہ واہ۔ ارے تو اساں کی رش کافی زیادہ محسوس ہوئی رہیا سی۔ اور ہن بازارے ککھ بھی نہیں ہے، کچھ بھی نہیں ہے۔ بندہ بہت ہی گھٹ ہے، پتہ نہیں کیا وجہ ہے، گرمی ہے، اس وجہ سے عوام اساں کی نظر ہی نہیں اچھنی ہے۔ عوام دسی گیا بھائی ہے۔ ساری عوام چلی گئی ہے نچلے بازار۔ ذرا عوام بازارے کون کھلا، انہاں گھر ہی جانا ہے۔ اب جی شاپنگ کرنی نا، او پہلو ہی کری کرنی ہے۔ ماشاءاللہ۔ ہاں صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، سب ٹھیک ہے؟ دعا، جمعہ مبارک ہوا ہے۔ بہت بہت مبارک ہو۔ خیر مبارک۔ گرمی تو نہیں؟ گرمی آ گئی ہے۔ بندہ ہی کوئی نظر اچھنا پیا اج۔ بس، اللہ نال۔ ٹھیک، جزاک اللہ، شکریہ۔ اصل ساری عوام ادھر اگے ہے، گڈی پر ہے۔ اتھا بھاپے ہوراں ٹماٹر اور سیب آندا تے مناسب ریٹ ہی عوام کی دئی رہے، تے سو ساری عوام اتھے اکٹھی ہوئی وی ہے اور کدھرے جائی وی نہیں رہی ہے۔ اتھے ہی عوام خریداری کری رہی ہے، ٹماٹراں نی تے سیباں نی۔ اے رش صورت حال سا چیک کرو نا۔ عوام تے ساری اتھے ہی اکٹھی ہوئی وی ہے۔ اے عوام اگے آلی ہے، انہاں اگے ہی جانا ہے۔ ظاہر ہے عوام ساری شاپنگ آلی تے کوئی نہ، کچھ گھراں آلی وی آیا۔ جنہاں جانا ہے اپنے بازار، کیاں کہ انہاں گڈیاں موٹر سائیکل جے کھلائے ہوئے سے نا، او ادھر اگے کھلائے ہوئے سے نا، تے ادھروں انہاں کڈی تے آندے۔ انہاں اگے جائی رہے سرتھلے آلی سائیڈ تے کھیری آلی سائیڈ۔ کیاں کہ انہاں نے ٹھکانے ادھے اپنے۔ واہ جی واہ، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ السلام علیکم، ٹھیک ہو؟ کیا ہی بات ہے جی، ساڑے جمعہ بازار نے۔ پیاریاں رونقاں اتھا لگیاں ہوئیاں جی، پیاریاں رونقاں لگیاں۔ عوام اک دوسرے کی ملی رہی ہے اور جمعے نی مبارکباد بھی دے رہی ہے۔ اج کل سیزن آیا ہوا، موسم آیا ہوا مرچ نا۔ سو اتھا وہ آئی رہے پاکستان تو اپنے پیاریاں کی ملی رہے۔ ہن اساں کی پہلے سو تھوڑی جی زیادہ عوام نظر آئی رہی ہے۔ لائناں اتھا لگیاں ہوئیاں۔ عوام ساری امب فروٹ کننے وچ مصروف ہے۔ اکثریت عوام تو اگے چلی گئی ہے، رش سارا ادھر اگے ہی ہے۔ او عوام جیہڑی گئی نا، او گھراں آلی عوام گئی ہے، او گپاں شپاں لانے آلی عوام گئی ہے۔ او دکاناں بیسن، ہوا ٹھڈی لواسن اور نال آرام کرسن اور اس تو بعد گپ شپ لاسن۔ اج تساں واپس اچھو ہے، مڑی دا رخ تساں کرو ہے مسجد آلی سائیڈ۔ اس سائیڈ سروں اساں کی کافی زیادہ رش محسوس ہونا ہے اور ساری عوام بزی ہے شاپنگ کرنے وچ۔ ٹاپ نیاں رونقاں جی، پیاریاں رونقاں جمعہ بازار نیاں۔ بازار جو نا رش بننا شروع ہوئی گیا یا ٹریفک جام ہونا شروع ہوئی گیا۔ جیسا کہ تساں پہلو بایا، اتھا ایک گڈی بھی لنگھی جانا تو ٹریفک پوری جام ہوئی جانی ہے، توڑو توڑ۔ نہ صرف ادھر گڈیاں آلے پاپے، گڈیاں آلے پاپے ادھر بھی آئے، ادھر بھی سارا امب ہی بکی رہیا۔ ہر کسا اپنی ورائٹی نا، اپنی پسند نا امب آندا ہویا، اور عوام جیہڑی کنی رہی نا، او اپنی پسند نا امب کنی رہی ہے۔ او پار جیہڑے پاپے نا، انہاں دا اکثر سبزی لائی ہونی ہے، اور سبزی نال فروٹ بھی، کریلا، بھنڈی، آڑو، خوبانی، امب، ناشپتی، ہر ایک چیز ملی سکنی ہے۔ سلام پڑھی تے عوام آئی رہی ہے باہر۔ اے ساری عوام او ہے جیہڑی اندر پڑھی رہی سی ہے سلام۔ ہن اے باہر آئی رہے، اے وی شاپنگ کری رہے، سبزی فروٹ خریدی رہے۔ ماشاءاللہ جی، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے خادم آباد بازار نی۔ پیاریاں رونقاں لگیاں ہوئیاں جی۔ دل خوش ہوئی گیا، گارڈن گارڈن ہو گیا۔ کافی اساں انتظار کیتا کہ اتھا رش گھٹے تاں فیر اساں جلاں کچھ گھننے واسطے۔ تاں ہن رش وی اینڈ پر لگا ہویا، عوام ساری چلی گئی ہے گھراں وچ۔ موقع لگا تاں اساں وی گھننے واسطے آئے ہاں۔ سیب کس طرح؟ سیب 200 روپیہ، ڈڈیال 300 ہے، ادھر 200۔ تو تھوڑے جے اگے ہور لگے جاسو تو 100 روپیہ ہوئی جاسی۔ تھوڑا نیچے کی نہیں چلنا ہور۔ سورج بھکھیا ہے۔ نہ، سورج لہنے سوں بعد۔ پھر 100 روپیہ ہوئی جاسی۔ آیا وی آیا جی۔ اے بازارے 300 سیب بکنا، اتھا ہے کہ 200 دے رہے جی۔ کلو دیو نا سیب۔ خراب نہ پے، نہیں تے گھروں ہی واپس ہو جاسی۔ 100 جگہ 300 دینا پڑسی۔ نہ، پھر 2 کلو نال، کلو اضافی، کیوں مطلب جی؟ جی ہاں۔ خان صاحب، ساوا ساوا نا بہت سوہا سوہا بہو۔ اے ساوا کھٹا ہوسی۔ آیا جب آیا جا، ہن بیان ہے۔ ماشاءاللہ جی، سستا سیب لگا اتھا۔ پاپے بھائی کتھوں آئے؟ پشاور، پشاور۔ پشاور سوں آئے جی، بڑے دوروں آئے۔ اتنا کرایہ پئی گیا ہوسی خان صاحب کہ بچنا وی ہے کونی؟ ادھر عوام کو دے گا ہم جائز ریٹ پر، ہر روز آئے گا۔ ہر جمعے آئے گا؟ ہاں۔ ہر جمعے اچھا کرسن جی انشاءاللہ۔ تے اسے ریٹا پر آنے عوام کی دیساں یار۔ ریٹ دے گا انشاءاللہ۔ ٹماٹر وی تے سیب وی۔ اور پیاز وی آیا۔ بھی لائے گا، سب کچھ لائے گا۔ ہر ایک چیز ملے گا۔ ہاں۔ سارا کچھ سستا ملسی ہے جی انشاءاللہ، انشاءاللہ۔ بس خان صاحب گھبرائی نہ جان۔ اج انہاں سیب دتا ہے عوام کی۔ سیب وی سوچا کرو جی، بازار چ اساں سیب ملنا نا، اے اوہا سیب ہے۔ یہ بازار چ 300 روپیہ ملنا ہے۔ اے خان صاحب اساں کی اتھا دئی رہے 200 روپیے وچ، 100 روپیہ بچت۔ 150 ملنا، ادھر 100 روپے میں۔ تاں اوہ 100 روپیے نے بندہ ٹماٹر گھن جانا نال۔ سیب اساں ادھروں گھندا آ، تاں رخمانی ساڑی دل ہے، او پاروں گھننا آ۔ تاں امب کوئی خاص اج لگا ہوا کونی آ، زیادہ خراب ہی صحیح لگی رہیا۔ تاں پرانا لگی رہیا، تاں ہن خان صاحب اتھا جلساں، تاں رخمانی گھنساں، تاں اس نا ریٹ وی خاصا ہے۔ اتھا خان صاحب نا رخمانی بالکل فریش اور تازی ہے۔ بازار چ رخمانی سوئی ملی نا سیم ٹو سیم، اے رخمانی اس طرح ہے۔ اے ہے کہ بازاراں نے ریٹاں سوں کافی گنجائش ہے۔ 300 روپے کلو۔ 300 روپیہ کلو۔ آلو بخارا بھی 300۔ تو بازار چ یہ بکنا پیا 400 روپیہ۔ آڑو 300۔ آڑو 300۔ مناسب ریٹ ہے جی۔ اے وی؟ 300۔ سارا ریٹ 300۔ سیباں 200 تو باقی رخمانی، آلو بخارا، ناشپتی اور آڑو 300 روپیہ۔ آدھا کلو رخمانی پاؤنا۔ فریش اور تازی۔ بازارے جی سہی ملی نا 400، اور سنگ اتھوں ملسی ہے 300 روپیہ کلو۔ اج گرمی بہت ہی زیادہ سی ہے جی، بہت ہی زیادہ سی ہے۔ ہن سارا وی ٹور ہوئی گیا گھراں نی طرف، کپڑے سارے سجی گئے تے منہ سارے اک ہویا ہویا۔ تے باقی جلساں گھر آرام کرساں، پکھے تھلے لیٹساں اور پھر تساں کی ملساں اک نویں ویڈیو چ۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی ہوئی ہے تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔